الیکشن کمیشن ءِ نیمگا گچین کاریانی تاریخ ءِ جار ءِ پرینگ ءَ پد کیچ ءَ گچین کاری چست ءُ ایر بندات بوتگاں۔ سیاسی گلانی ءُ راہشون ءُ گلانی نام گپتگیں امیدوارانی نام ہم دیما اتکگاں۔ دومی نیمگا ریٹرننگ افسراں فارم ءِ زورگ ءَ بندات کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دومی مستریں شہر تربت ضلع کیچ ءَ لس گچین کاری ءِ تیاری زور شوراں گوں برجاہ انت۔ ضلع ءِ یک قومی ءُ چار صوبائی اسمبلی سیٹ ءِ سرا سیاسی پارٹیاں وتی وتی امیدوار نامزد کتگ انت۔ کیچ ءَ چہ قومی اسمبلی سیٹ این اے 271 ءِ واستہ نو امیدوارانی نام دیما اتکگ انت۔ ایشانی تہا بلوچستان عوامی پارٹی ءِ رہشون زبیدہ جلال، بی این پی ءِ جان محمد دشتی، نیشنل پارٹی ءِ رہشون ڈاکٹر عبدالمالک بلوچ، پیپلز پارٹی ءِ ڈاکٹر برکت بلوچ، ایم ایم اے ءِ ڈاکٹر خلیل بلیدئی، بلوچ عوامی محاذ ءِ رہشون منظور احمد گچکی ءِ نیام ءَ مقابلہ ءِ گمان انت۔ ہمے وڑا ضلع کیچ ءِ صوبائی چار سیٹ ءِ سرا بھی امیدوارانی نام دیما اتکگ انت۔ بنشون ءِ ردا صوبائی اسمبلی سیٹ پی بی 45 کیچ 1 حلقہ تحصیل بلیدہ ہوشاپ ءَ بلوچستان عوامی پارٹی ءِ رہشون میر ظہور احمد بلیدئی، مسلم لیگ نون ءِ نواب شمبیزئی، بی این پی عوامی ءِ ڈاکٹر حیات بلوچ، ایم ایم اے ءِ حافظ ناصر الدین سلفی، بی این پی ءِ محمد انور یا حافظ صلاح الدین سلفی، ڈاکٹر اسماعیل امیدوار انت۔ پی بی 46 کیچ 2 حلقہ تربت ءَ نیشنل پارٹی ءِ رہشون ءُ تربت ءِ میئر قاضی غلام رسول، بی این پی عوامی ءِ رہشون سید احسان شاہ، بی این پی ءِ ڈاکٹر عبدالغفور بلوچ، ایم ایم اے ءِ مولانا خالد ولید سیفی، بلوچ عوامی محاذ ءِ جمال شکیل ءِ نیام ءَ مقابلہ بیت۔ پی بی 47 کیچ 3 حلقہ مند دشت ءَ بلوچستان عوامی پارٹی ءِ رہشون میر عبدالرؤف رند، بی این پی ءِ میجر جمیل دشتی یا لالا رشید دشتی، بی این پی عوامی ءِ حاجی برکت رند، ایم ایم اے ءِ حاجی منیر احمد، پی ٹی I ءِ وارث دشتی ءُ نیشنل پارٹی ءِ امیدوار ءِ نیام ءَ مقابلہ بیت۔ پی بی 48 کیچ 4 حلقہ تمپ ءَ بی این پی عوامی ءِ رہشون میر اصغر رند، بلوچستان عوامی پارٹی ءِ حاجی اکبر آسکانی، بی این پی ءِ امل بلوچ، نیشنل پارٹی ءِ منصور بلوچ، ایم ایم اے ءِ مفتی شاکر، بام ءِ ڈاکٹر مبارک بلوچ ءُ پیپلز پارٹی ءِ رہشون ڈاکٹر برکت بلوچ ءِ نیام ءَ سخت مقابلہ بیت۔ کسانیں عید ءَ پد ملک ءِ ایدگہ دمگانی وڑا تربت شہر ءَ ہم انتخابی سیاسی سرگرمیانی تہا گیشی کیت انت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔